او منهنجا محبوب! جيڪو بار بار تون آسمان ۾ ڏسين ٿو، آسمان ڏانهن ڏسين ٿو، او منهنجا حبيب تنهنجو ڏسڻ اسان پاڻ ڏسي رهيا آهيون. هڪڙي ڳالهه سمجهڻ جي آ، قرآن جا لفظ هن عالم ويٺا آهن پڇا ڪيو، قد نرا تقلب وجهک في السماء، في السماء لفظ آ في لفظ، في جي معنيٰ آهي ۾، ڪنهن شيء ۾، ابا هي ڪتاب ۾، في الڪتاب، هن ڪتاب ۾، آيتون لکيل آهن، في الڪتاب، في لفظ عربي ۾ جيڪا اندر شيء هوندي آ تنهن جي لاء استعمال ٿيندو آ، قرآن ٿو فرمائي، اي منهنجا محبوب قد نرا تقلب وجهک في السماء جيڪو تون آسمان ۾ ڏسين ٿو ائين نه چئين الي السماء آسمان ڏانهن ڏسين ٿو، آسمان ڏانهن ڏسڻ، آسمان ۾ تارا چمڪن ٿا، نيرو رنگ نظر اچي ٿو يا تنهنجي منهنجي اک ڏسندي آ آسمان ڏانهن تون مان ڏسندا آهيون پر آسمان منجهه ڇاهي آسمان ۾ ڇاهي يا توکي مونکي خبر ناهي يا اک مصطفيٰ جي آ جيڪا آسمانن جي اندر ٻاهر ڏسندي آهي. نعري تڪبير نعري رسالت شان مصطفيٰ عظمت مصطفيٰ. نه چئي سبحان الله. سبحان الله. مولوي صاحب چوي ٿو نبي کي ڀت جي پرين پاسي جي العياذ بالله خبر ناهي پر مٺا قرآن ٿو فرمائي ته اي منهنجا محبوب سوره سوره ذهن تان سوره زمر جي آخري آخري آيت سوره زمر جي آخري آخري آيت آ الله جو قرآن ٿو فرمائي وتر الملائڪه او منهنجا محبوب جيڪي عرش معليٰ جي چوڌاري ملائڪ بيٺا آهن منهنجا مصطفيٰ تون انهن کي به ڏسي رهيو آهين. اڙي هي ڪلهن تي ملائڪ ويٺا آهن ٿيا، ڪرامن ڪاتبين يعلمون ما تفعلون، ڪرامن ڪاتبين ڪلهن تي ويٺا آهن، تنهنجا عمل لکن پيا، تنهنجا گناهه لکن پيا، تنهنجون نيڪيون لکن پيون، لکن پيا پر اسان ڏسون نه ٿا. پورو بلوچستان گڏ ڪر، هوڏانهن سنڌ وارا به وٺي اچ، پنجاب وارا به وٺي اچ، ڪي پي ڪي وارا به وٺي اچ، ڪو به نه چوندو ته ڪلهن تي ويٺل ملائڪ نظر اچن پيا، پر مٺا اها منهنجي نبيء جي نظر آ، جو تنهنجي منهنجي نظر ڪلهي تي ويٺل ملائڪن کي نٿي ڏسي. نبيء جي نگاهه آهي ته عرش معليٰ جي چوڌاري بيٺل ملائڪن کي محبوب زمين تان بيهي ڏسي رهيا آهن. سبحان الله سبحان. نه چئي سبحان الله. اها هتان کان سج آ نه سج اسان جو سائنسدانن جو چوڻ آ ته ڪي ڪروڙين نوري سال پري آ سمجهو ٿا لکين اربين معنيٰ سالن جي پنڌ تي مفاصلو آ سج ۽ زمين جي وچ ۾ سمجهو ٿا ايڏو پري آ اهي پهرين آسمان جي هيٺان آهن سج چنڊ تارا ڪتيون ستارا سڀئي پهرين آسمان جي هيٺ آهن، ان کان پوء پهريون آسمان، ٻيو آسمان، ٽيون آسمان، ست آسمان، ستن ئي آسمانن کان مٿي جنت، جنت کان مٿي سدرة المنتهيٰ، اتي مڪان ختم ٿيو، تنهن کان پوء لامڪان آهي، عالم امر آهي، هيٺ عالم خلق، مٿي عالم امر، جتي ڪو نه ٿو رسي سگهي، ان لامڪان تي عرش معليٰ رکيل آ. تنهن جي چوڌاري ملائڪ بيٺا آهن. الله جو قرآن ٿو فرمائي منهنجا محبوب! زمين تان بيهي آسمان عرش معليٰ تي بيٺل ملائڪن کي تون ڏسي رهيو آهين. سبحان الله. اڙي جي نبي سهڻو عرش تي بيٺل ملائڪن کي ڏسي سگهي ٿو، عرش معليٰ جي ارد گرد بيٺل فرشتن کي ڏسي سگهي ٿو. اسماعيلاڻي وارو دل تي هٿ رکي ٻڌاء، روضي پاڪ مان منهنجو محبوب هن عاشقن کي نه ٿو ڏسي سگهي. سبحان الله. ڏسي ٿو ڪي نه ڪو ٿو ڏسي؟ او علم آ تو وٽ ڪان يڪون جو، حڪم آ تو وٽ ڪن فيڪون جو. سبحان الله. نه چئي سبحان الله. سبحان الله. قرآن ٿو فرمائي وعلمک ما لم تڪن تعلم، او نبي جيڪو نه ڄاڻندو هئين اهو سمورو علم تو محبوب کي اسان ڏئي ڇڏيو آهي. جيڪو تون نه ڄاڻندو هئين هر علم اچي ويو. ڪهڙو علم نه ڄاڻندو هيو؟ نبي کي خبر ڪونه هئي ته اسماعيلاڻي ۾ محفل ٿيندي. الله تعالي فرمايو محبوب اهو به علم ڏنومانء. مولوي ايندا، عالم ايندا، سنڌ ۾، هند ۾، ايشيا ۾، عرب ۾، عجم ۾، انگريزن ۾، يورپ آمريڪا ۾ ڪير ايندو ڪير پيدا ٿيندو، منهنجي محبوب مصطفيٰ کي الله هر علم ڏئي ڇڏيو آهي. مان نٿو چوان، صحيح بخاري شريف جي حديث آ، کول بخاري شريف، حضرت سيدنا ابو هريره ٿو فرمائي ته محبوب فجر نماز پڙهي منبر تي بيٺا، تقرير ڪين، تقرير فرمائن، خطاب فرمائن، واه واه نبي جو خطاب، تنهنجي منهنجي تقرير اسان ڪلاڪ کن ٻڌون ته ٿڪجي پونداسين، ڪلاڪ کن مان تقرير ڪيان منهنجو علم ختم ٿي وڃي، جيڪا پوائنٽ مان کڻندس وڌ ۾ وڌ هڪڙو ڪلاڪ ڳالهائيندس جيتري منهنجي علمي طاقت آهي، ڪو وڏو عالم هجي اهو پنهنجي علم مطابق ڳالهائيندو، تقرير ڪندو، وڌ ۾ وڌ ٻه ڪلاڪ ٽي ڪلاڪ نيٺ ته ٿڪبو نه. پر واه واه علم منهنجي محبوب مصطفيٰ ڪريم جو. حضرت سيدنا ابو هريره ٿو فرمائي، نبي منبر تي چڙهي بيٺا، خطاب شروع ڪين، جيڪو ڪجهه ٿي چڪو هيو سو به بيان ڪين، زمين نه ٺهي هئي، آسمان نه ٺهيا هيا، ڪائنات نه ٺهي هئي، جڳ نه جڙيو هيو، تڏهن کان شروع فرمائن، ايستاڻي جو جنت جو ذڪر ڪين، جهنم جو ذڪر ڪين، ميزان جو ذڪر ڪين، حشر جو ذڪر ڪين، هر ان ماڻهو جو نالو ورتن جيڪي بعد ۾ اچڻ وارا آهن، جنهن جي پويان 40 ماڻهو لڳندا. منهنجي محبوب تنهن جو نالو به ٻڌايو، تنهن جي پيء جو نالو ٻڌايو، تنهن جي ڳوٺ جو نالو ٻڌايو، تنهن جي قبيلي جو به نالو ٻڌايائين. واه واه منهنجا محبوب تنهنجو علم، منهنجي محبوب اول کان آخر تائين جنت ۾ آخري مرد ڪهڙو ويندو، جهنم ۾ آخري مرد ڪهڙو ويندو، سو به نبي بيان فرمايو. مڃڻو پوندو ته روئي ڪائنات جو علم الله تعالي تنهنجي منهنجي محبوب مصطفيٰ کي ڏئي ڇڏيو آهي. ڏنو آ ڪي نه ڪونه ڏنو آ؟ او علم آ تو وٽ ڪان يڪون جو، حڪم آ تو وٽ ڪن فيڪون جو، آهين نوري نبي نروار تون آهين، سهڻو نبي سردار تون، منهنجا سهڻا نبي منهنجا پيارا نبي. سردار تون آهين نوري نبي نروار تون منهنجا سهڻا نبي منهنجا پيارا نبي. او تنهنجي اچڻ سان سڀ جڳ جڙي آ، سج چنڊ ڪتيون ۽ گل ٽڙي آ. سبحان الله. او تنهنجي اچڻ سان سڀ جڳ جڙي آ، سج چنڊ ڪتيون ۽ گل ٽڙي آ. آهين نوري نبي نروار تون آهين، سهڻو نبي سردار تون، منهنجا سهڻا نبي منهنجا پيارا نبي. سبحان الله. نه چيو سبحان الله. الله. پڙهو صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. بابا ڌيان مون ڏي آ. حديث قرآن مجيد جي آيت پي پڙهيم. حبيبن ڪريمن کي دل ۾ خيال پيدا ٿيو آ، اي منهنجا مولا! جي بيت المقدس ڏي منهن ڪري نماز پڙهڻ جي بجاء بيت الله ڏي منهن ڪري نماز پڙهجي ته ڪيڏو ڀلو ٿئي. بس اهو سوچ ڪري منهنجي محبوب آسمان ڏي ڏٺو آ. الله قرآن جي آيت نازل فرمائي، قد نريٰ، او محبوب تحقيق اسان ڏٺوسين، تقلب وجهڪ في السماء، جيڪو تون آسمان ۾ ڏٺو پي، فلنولينڪ قبلة ترضاها. عنقريب محبوب توکي ان قبلي ڏي ڦيرينداسين جنهن ۾ تون راضي آهين. هڪڙي ڳالهه سمجهڻ جي آ، سڀئي سياڻا ويٺا آهيو ٿيا، الله قرآن ۾ ائين حڪم ڏئي ڇڏي ها، محبوب بيت المقدس کان منهن ڦيري بيت الله ڏي منهن ڪر، ائين چئي سگهي پئي نه؟ قرآن آ، الله فرمائي ڇڏي ها، امر ڏئي ڇڏي ها، الله بي نياز آهي، الله تي ڪنهن جو زور آهي ڇا؟ قل هو الله احد الله الصمد، الله اڪيلو آهي ۽ اهو بي نياز آهي، ان کي ڪنهن جي پرواهه ناهي، نه نبي جي، نه ولي جي، نه رسول جي، نه دنيا جي، نه آخرت جي، ڪنهن جي پرواهه ناهي، رب تي ڪنهن جو زور نٿو هلي. هو الله الملڪ القدوس، اهو الله آهي جيڪو پوري دنيا جو بادشاهه ۽ بي نياز، قدوس آهي، پاڪيزه آهي، ان کي ڪنهن شيء جي ضرورت ناهي، ڪنهن جي حاجت ناهي. رب فرمائي ڇڏي ها، حڪم ڏي ها، محبوب منهن ڦير، بيت الله ڏي منهن ڪر، نه، الله جي حبيب کي الله فرمايو، محبوبا! تون جيڪو اسان کي ڏسين ٿو نه محبوب، مان الله به توکي ڏسي رهيو آهيان. حبيبا! تون مون کي ڏٺو، مون توکي ڏٺو، هاڻي قبلي سان منهنجو ڇا ٿو وڃي؟ مان الله آهيان، مان بي نياز آهيان، جڏهن قبلا نه هيا تڏهن به مان هيس، بيت المقدس نه هيو تڏهن به مان هيس، بيت الله نه هيو تڏهن به مان رب هيس، بيت المعمور نه هيو مان رب تڏهن به هيس، هيء دنيا نه هئي تڏهن به هيس، هيء ڪائنات نه هئي تڏهن مان الله هيس، قبلن جي مون کي ضرورت ناهي، ڪعبن جي مون کي ضرورت ناهي، پاسن جي مون کي ضرورت ناهي، او منهنجا محبوب! قبلة ترضاها، جنهن قبلي ۾ تون راضي آهين، جنهن ۾ تنهنجي رضا آهي، او محبوب! جنهن ۾ تون راضي آهين، جتي تنهنجي رضا آهي، تنهن ڳالهه ۾ مون الله جي رضا آهي. سبحان الله. سمجهو ٿا ڪي نه ڪونه ٿا سمجهو ڀا الله نبي جي رضا کي پنهنجي رضا بنايو حبيبن کي اوڏي مهل جبريل چيو يا رسول الله منهن ڦيريو بيت المقدس ڏي کان منهن هٽائي بيت الله ڏي منهن ڪيو هاڻي بلڪل اپوزٽ آهي بيت الله ۽ بيت المقدس مديني شريف کان مديني شريف کان ڏکڻ پاسي مڪو پاڪ آ، اتر پاسي فلسطين بيت المقدس آهي. الله آزادي عطا فرمائي، يهودين کي نيست ۽ نابود فرمائي ۽ بيت المقدس آزاد ٿئي ته هي اکيون هلي بيت المقدس جي زيارت ڪري اچن. اهو بيت المقدس مديني شريف کان اتر پاسي آ ۽ بيت الله شريف مديني شريف کان ڏکڻ پاسي آ. هاڻي. اتر پاسي محبوب منهن ڪيو بيٺا آهن، الله جو امر آيو نه حبيبا منهن ڦيريو، محبوبن اوڏي مهل ئي منهن بيت الله شريف بيت المقدس ڏانهن يعني اتر کان منهن ڦيري ڏکڻ ڏي فرمايو آ، حبيبن جو منهن ڦيريو ته ڏھ صحابي ڏھ ڄڻا صحابي اٿيا، تن به محبوبن سان گڏ بيت المقدس کان بيت الله ڏي منهن ڦيري ڇڏيو آهي. هوڏي رضاء الاهي ٻڌئي، هاڻي رضاء مصطفوي جو شان ٻڌ. ڏھ ڄڻا صحابي ٻيا به هيا، وڏي ڪثير جماعت هئي مسجد قبلتين ۾، گهڻا صحابي هيا پر ڏهن ڄڻن منهن ڦيريو. منهنجي محبوب سلام ڦيريو، حبيب ڪبريا سلام ڦيريو، منهنجي نبي پڇا ڪئي، اهي ماڻهو جن منهن نه ڦيريو محبوبن ڪريمن سان گڏ، ابا هيء بخاري جي حديث اٿو، محبوبن ڪريمن سان گڏ منهن نه ڦيرين، منهنجي نبي پڇا ڪئي، توهان ڇالا منهن نه ڦيريو، توهان ڇو هيڏي مون سان گڏ منهن نه ڦيريو؟ چين، يا رسول الله! هميشه بيت المقدس ڏي منهن ڪري نماز پڙهندا آهيون، اتر ڏي منهن ڪري نماز پڙهندا آهيون، اڄ پهريون دفعو آهي منهنجا نبي! اسان جو نماز مڪمل ٿئي، نئون ڪو حڪم نازل ٿيو آ ته پوء نبي ٻڌائيندو، پوء ٻڌنداسين ۽ فرمان تي عمل ڪنداسين. ۽ اهي ڏھ ڄڻا جن محبوبن ڪريمن کي ڏسي پاڻ سان گڏ منهن ڦيريو، منهنجي نبي پڇا ڪئي، توهان ڇا لا منهن ڦيريو؟ عرض ڪن ٿا، يا رسول الله! اسان جو وري قبلن سان ڇا؟ اسان جو پاسن سان ڇا؟ يا رسول. رسول الله جڏي تنهنجو منهن هوندو عاشقن جو قبلو اهو قبلو هوندو. سبحان الله سبحان. اسان جو منهن ڪڏي به هجي اسان کي پاسن.